سلام علیکم۔ ڈاڈا شما گروپ واجہاں سرداراں، چہ خبر دی خیر واشیں۔ اے بچکاں بر بچہ کہ ڈن سر توکایا مارا 2000 دانگ پگل لازم ہے۔ 2000 دانگ پگل لازم ہے۔ بند خدا چہ تہران اتکا مہندس لازم 2000 دانگ پگل لازم ہے۔ طرف حاضر 100 میلیون تومن بدنتے۔ 2000 پگل واسطہ کسائے کہ مثلاً چی ہستے، وقت ہستے، زانا پگل چی کت کنا نباجیتش۔ بیاین خاصا میگه۔ ہاں، اختر جان، چطور کا تو شے جواب نہ دیگے، اے رنگا و نہ نا، ما انگو ماشین وار کتا، ما سائے دانا کلوزر گوار کو دانگے 4 4 5 5 میلیون داتا دربست کتے، را داتے اے کورا، آ کورا، اے اوٹگ، آ کو اوٹگ، ہنی جواب نہ دیگے۔ ایشی ما وڑ کنے گریں، پگلاں زیری نہ زیری، ما پولاں گرنی، پگلاں بر لوگ دپا دور دیں۔ اے پگلاں حساب کن کہ 2000 دانگ نہ آؤ۔ اے گپ تئیگ انت تو ضبط روان نہ داتا ہو، اے رنگ تو کتا چی واسطہ مشکل تی چی آگا؟ اے رنگ نہ نہ، ایشی وڑ کنے پیشگیری بھی باید ما شما وڑ کنے درو گروہ مردم بے۔